سلام و وقت بخیر خدمت شما نازنینای عزیز. دوستا، ما یک سفر رهی شدم دیگه. رسم و رواج مردم هزاره هایی که در هر کجای دنیا زندگی می‌کنه، جایی که سفر موره، اونا حتما امو روز یک تکی پختنه یا از تای قرآن تیر موشه. ما امو رسم را انجام میدم. شما ویدیو رو بیننده باشین که سروری این دفعه در کجا موره، خارج، داخل، کجایه، ایش سرپرایز باشه دوستا. دیگه موگه من می‌روم از این شار، این شار از شمو باشه. باز شاعر موگه سفر موره می چیقه او دیده مه، از ما جدا موشه نور دیده مه. دمادم یاد تو در دل میایه، او یه چلول موشه بر خندیده مه. مطلب خو گرفتین دوستا؟ دم جیگر شمو نفس، ویدیو رو ببینین تا آخره که آقای سروری میره در کجا. جانم هستی. بسم الله الرحمن الرحیم. سفرها بی خطر. صبر که نذر قرآن را انداز کنم. دوستا، یک چیز دیگر بیننده باشین که انگیشم چیز پختک ده اینا کل تکیه. چی اوی ما میده‌ش این. خود چی هم خیده، خود چی هم خیده. کمش خودم خوردم، میده‌ش ده دیست مونده. این میده را همینج میده کنم دیگه. بسم الله الرحمن الرحیم. چی یک تکیه. اول کسا نوش جان کو. Thank you very much, brother. بسم الله الرحمن الرحیم. آقای علی، دیگه ما پیشتر مزه‌ش چک کردم، کم میده کده بودم. البته ای پترماله خو بسیار عالیه. منی ازی کسا سه دنه دیگه مسا. اینیاش بلده یک نفر تحفه مبرم، یک دنشی داندرا. ما داندرا هر جایی که مورم، ده هتل یا مکدونالدز یا از این چیزا نمخورم، به خاطر که اعتبار نیه بلشی. دروغ نزن، هر تیم برگر مخورم. شرم من کجا برگر خوردم دیگه؟ امی تکی داندرا قچه سوس خیلی مزه میده، عالیه. این خشک خوردید نمشه دیگه. ما هم چای سوزم جور کدم تا یک جای رو منی موتر مورم. از بعد بیننده باشین دوستای عزیز. دیگه دعا کنید بلده اینجانی ده جگر شیم نفس. خب. I will see you soon. No more editing for now. No more cameraman for now. کار ما رو دیگه بشیم باشه دیگه آقای. And I want my day off this Saturday, this Sunday for UFC media day, UFC fight day. Thank you very much. Thank you very much. No, not too much. Don't be talk bullshit. بخیر دیگه، کارا بشیم باشه دیگه. باز همی یک تکی دین. Thank you very much, brother. اولا این تکی بخی مزداره، عزیز، خوشمزه خیلی. اره، ای قرآن است که را زیارت کنم. ای قرآن را یک نفر بلده مزه چی آورده، از مکه آورده یا از کربلا آورده، من صحیح یادم نیه. بسیار یک خوب پوش کده دیگه. دوستان نگه که آقای سروری تکی پرست، تکی را زیارت نه، منی از قرآن بود. دره شو، دره شو، بره شو، پیشی دیوالی قطار شو گلی صیب. دیدار مبارک پیش خانه تو، یک ره بله دیوالی غم بور شه. شامی بیگاه رو یک مروی بلایم، نماز مه از باری دیده قضایم. گبی ملا ره باور ندارم، دو دنیا برابر گر خدایم. ناجوری دو سه سالم از برای تو، علی دیده تو میدانی خدای تو. دیگه ایت کار از روی یار نمیه، پورو بغل بیشینم سری رای تو. جان پورو بغل بیشینم سری رای تو. از بند بور شدی نمایه موکنی، لچگی سرخ باد گلو موکنی. گشته گشته می قد پیشی گوبند، نشاره از تایی دالو موکنی. از این کلا گیله ولا نکو یار، یاری غریب دو دیله نکو یار. جان یاری غریب دو دیله نکو یار. آی دل برو از خود خو دل برو نه، مسافری مانه چیله نکو یار. جان مسافری مانه چیله نکو یار. 4 و 50. عالی بود، عالی بود، عالی بود، بسیار عالی بود، بسیار عالی بود. خب دوستا، ما هم رسیدم در نیمرایی رای کمبرا. دیگه امرای دوستا و رفیقا اینجا آمدیم. البته اینجا نان چاشت می‌خوایم بخوریم دیگه. چی آوردیم؟ بریم ببینیم که چی هست، چی هست، چی هست، چی هست. ایر موگه چاول چوله. چاول چوله آوردیم با رفیقا دیگه نوش جان کنیم. چاول چوله دیگه بلدی سفر اگر هر جای مورفتین، از سروری رستوران چاول چوله ضرور پیک اپ کن. ای چرب نداره، خوشخور، دان درا دیگه خرکیکره هیچ چیز نمونه آدم را. اگر چای سوز هم آوردین امرای شی یا دوغ آوردین، بسیار مزه میده. از یاد شیم نره، مطلب که گرفتین نه؟ دیگه اینجا یک چند دوستا شیشته تر، نام خدا، اینجا مو قدر نفری اینا درو نوش جان نه. باین اگر قد از مو چاول چوله مخورین، ویلکم. چطور مزه میده لیگو؟ بد پدر شنه دینیر مگه مزه ها. همی چاول چوله رو معلوم نیه دیگه، اختراع زی خو شدم از پاکستان نه، د افغانستان را شور نخود مگه، د کابل اونجا است، ولی او کم دیگه رقمه. بس چاول چوله کم. او برنج نداره. او برنج نداره؟ شور نخود چی قد کچالویه؟ نه، همی نخودی خالیه، قد نمک. ایرا چاول چوله که موگه نه، کسایی که در پاکستان زندگی نه، چاول برنج موگه، چوله نخود رو موگه. چاول چوله نه، برنج قد نخود. مزه داره. از یاد شیم نره، ترای کنید. دیوانه بنگ می‌زنه. سری تندور تو نان پختا موکنی، بچی نرمک نرمک چخرا موکنه. او دیده جمع کده گوشی چادر خو، تو قارستی از دوکاری شوهر خو. توشک اوار کدی ده بله ساکو، علی ما کشکی قوم نبودی در تو. مادر تو دریم امیدای بسیار، تو را مرگ بیدی یا خون دل جیگر تو. اور کی چوم کده بله چرس پا، کمر باریک رایی شده پاکستان. عذر و زاری کنم پیشی خدای خو، دیده غریب با پس بیا ده جای خو. پدر تو را نالت بچه محمد میر، سه کار داری هر روز می دوگی. سه کار داری هر روز می دوگی، اگه مردی ننگی آشوغ بیگی. جان، عالی، عالی، بسیار زبردست. مو طرف کمرا رایی گفتم از این راه یک انترتین شنه، مو دیق آورده بودی، در یک جای استاد کردیم موتر که یک آهنگ. ای آهنگا تقریبا بگم که از صدها سال پیش اینا سورای اصیل هزارگیه، اینا پیور سوچه هزارگیه که اینا توسط مختلف آدما خوانده شده و امروز استاد خیرعلی شهرستانی اشی تشکر که برای از مو ده خوانش گرفت که یک یادگار بمانه برای از مو. دیگه تشکر آقای استاد یک جهان. شما دوستام ویدیو را بیننده باشین، در نظر خو را در زیر ویدیو نوشته کن در کامنت، یعنی که سورای هزارگی را کی زیاد بلده، یعنی در بابت سور هزارگی کیها کار کرده، اینا از بین نره. و یعنی استاد خیرعلی یک از بهترینه که ای بیشتر از 20، 25 یا 30 سور هزارگی را خودش جور کرده و تیار کرده. یک روز اگر زمینه مساعد شد، ما امرای آقای خیرعلی یک صحبتای خواهیم داشت در بابت سبک و سوره های هزارگی که اینا هر کدامش از خو نام داره، میده چغیل و گرم سردی و دانی ورخو و دیگه و دیگه، خیلی سورای لالا که مو شمو خبر نیی دیگه. یک روز خواهیم یک مجلس داشت دیگه. جانم استه، قربان سرت.